سوره والعادیات. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. باشلاییریق بیر آللاهین آدی ایله کی، باغیشلایان و مهربان آللاهدیر. والعادیات ضبحا. آند اولسون توک گئدن آتلارین نفس-نفس وورماقلارینا. فالموریات قدحا. آند اولسون او آتین دیرناغی ایله، آیاق دیرناغی ایله داشلارین آراسیندان چیخان قورا. فالمغیرات صبحا. پس او زامان کی، صبح زامانی حمله ائلرلر دوشمنه، فأثرن، پس اثر سالارلار، به، اونونلا، نقعا، توز توپراق، فوسطن، پس جمع اولارلار، به، اونونلا، جمعا، دؤور برینده. إن الإنسان، بودوسدور کی، انسان، لربه لکنود، پروردگاری اوچون کؤنزدیر. و إنه، و بودوسدور کی، او، همان انسان، علی ذلک لشهید، بو دئدیگیمیزده شاهددیر هر آیینه. و إنه، و بودوسدور کی، او، لحب الخیر لشدید، یاخشی، خیری یئتیشمک اؤزونه برک سؤور. أفلا یعلم، آیا بیلمیر، إذا، زامانی کی، بعثر ما فی القبور، چیخار او کی قبرلرده وار، و حصل ما فی الصدور، و حاصل اولار او کی سینه‌لرده وار. إن ربهم، بودوسدور کی، اونلارین پروردگاری، بهم، اونلار اوچون، یومئذ، او گونده، لخبیر، باخبردیر، آگاهدیر. صدق الله العلی العظیم.